اینشتین میگوید که زندگی کردن به مانند راندن دوچرخه است. اگر از حرکت باز ماندی حتما به پهلوی میافتی. یعنی زندگی پسی و بلندی های زیاد دارد. همه روز ما با مشکلی های گوناگون در این زندگی روبرو میشویم. مهم آن است که ما سر بلندانه این مشکلی ها را سپری کنیم و در جاده زندگی با موفقیت ها نائل شویم. مخصوصا در تربیت فرزندان. میگویند که هر کسی که میخواهد فرزند را درست تربیت کند ضرور است که مناسبت عادلانه را رعایت نماید. السلام علیکم بینندگان عزیز تلویزیون باورستان. نشر نوبتی برنامه مسیر تربیت را منظور شما میگردانیم و یادداشت میشویم که موضوعی که در برنامه گذشته ما پیگیری کرده بودیم این عصبانیت، سبب و عاقبت های آن بود که بیشتری از بینندگانی که با ما تماس گرفتند و یا ارسال سوال ها کردند ما نتوانستیم به سوال های آنها در برنامه گذشته پاسخ گردانیم و ضرور دانستیم که برنامه امروزه رو نیز در دایره همین موضوع یعنی عصبانیت، اضطراب، سبب و عاقبت های آن، تاثیر آن به حالت روانی کودکان نورسان بررسی نماییم. و امروز نیز به سوال های ما و شما پاسخ میگویند آموزگاری فاکولته پسیخولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی روانشناس زرینه رستم. و خوش آمدید. خوش باشید. خب امروز با برنامه یعنی موضوع گذشته عصبانیت بود و امروز ما اضطراب رو نیز وارد کردیم چون بیشتر سوال ها واسه به این موضوع بودند. در آغاز میخواستیم با سوال مراجعت کنیم که عصبانیت و اضطراب با هم دیگر چی نزدیکی دارند و یا از هم دیگر چی فرق میکنند؟ در پسیخولوژی اضطراب و عصبانیت را همچون یک حالت روحی منفی حساب میکنند. آنها هم به هم مانندی و هم از همدیگر فرقیت دارد. مانندیشان آن است که یعنی که آنها هر دوی آنها احساسات منفی می باشند. فرقیتشان از آن عبارت است که عصبانیت را یعنی که ما ظاهرا آن را نشان می دهیم با یاری یعنی که داد گفتن یا که با یگان واسطه اشیاهای دیگر آن را به طرف های دیگر آن را پرتافتن نشان میدیم عصبانیت خود را یا که در سخن های قبیح در مناسبت های بد آن را نشان میدیم. اضطراب باشد این بسیارتر آن حالت باطنی ما است که این یک ناآرامی باطنی گویم هم می شود اضطراب را. اضطراب بسیار وقت از یعنی که ناامیدی ها از آن است که از آینده یا که بعد پگاه چی می شود از همین گونه فکرهای زیاد ترسیدنده بسیار مورد در ما اضطراب به وجود می بیاید. اگر باز هم ساده تر کرده گوییم این عصبانیت آن چیزی که ظاهرا در ما به وجود می بیاید، اضطراب باشد باطنا در ما ظاهر می شود. یعنی اضطراب بیشتر آن حالت های منفی است که در خیالات پیدا می شود. بله بسیار مورد حتی 90% که فکرهایی که ما را به اضطراب می آورند آنها اصلا به حقیقت نزدیکی ندارند. یعنی که ما خود در معینه سری خود با فکرها یعنی یکی این گونه شود چه یکی من این گونه شود چه حالی نتیجه ناعیان حالی یگان واقع روح نداده را با در معینه سری خودمان آن را ایجاد میکنیم. از این چیز در بسیار مورد ما به اضطراب خود را وادار میکنیم. سلامت باشید. خود همین حالت اضطراب با حالت روانی کودکان چه تاثیری داشته میتواند؟ خیلی تاثیر گوناگون داره، هم از جنبه ایموشنالی هم از جنبه اجتماعی حتی به جنبه فیزیولوژی جسمانی آنها نیز تاثیر رسانده میتواند. اگر ما جنبه اجتماعی را گیریم کودکانی که در اضطراب قرار دارند آنها با دیگران مناسبت برقرار کردن نمیتوانند، خیلی خودبهادی پست دارند، یکی آنها مرا قبول نکنند به دوستی، همین گونه فکرها که آنها میتوانند با همسالان خودش یعنی که دوستی برقرار نکنند. حالت ایموشنالی آنها همیشه نااستوار هسته. برای چی؟ چون که در باطن آنها همیشه ترس وجود دارد. یکی یعنی همون کلمه یکی همیشه در معینه سر آنها تاب میخورد. این چیز به حالت ایموشنالی آنها تاثیر خود را میرساند. از جهت فیزیولوژی جسمانی باشد به خواب آنها تاثیر میرساند، به اشتهای آنها تاثیر میرساند، در آنها برای با وجود آمدن قبضیت سبب شده میتواند. در هر جنبه این حالت به کودکان تاثیر خود را میرساند. حتی از جهت کاگنیتیو یعنی که معرفتی نیز به کودکان تاثیر خود را میرساند، چون
ки кӯдаконе ки дорои изтироб ҳастанд дар ҷараёни таълим онҳо суст шуданаш мумкин, диққаташонро ба як чиз равона карда наметавонанд, хотира дар онҳо суст мегардад. дар ҳама ҷанба изтироб ба кӯдакон таъсироти манфии худро мерасонад. сарчашмаи изтироб дар кӯдакони норасон чӣ шуда метавонад ё чӣ буда метавонад? дар бисёр маврид дастгирии эмотсионалӣ набудан, яъне ки кӯдак яке хоҳиш яке талаботеро пешниҳод кард ва анамун хоҳишу талаботи кӯдак қонеъ нашуд. баъд ба ҷои вай кӯдакон дар фикрҳои худашон чӣ гуна ҳамин талаботи хоҳишҳои худро қонеъ карданро фикру андеша мекунанд, барои худашон хаёлот, тасаввурот, фикру андешаҳои гуногунро бофта мебароранд ва ин чиз дар онҳо дар ҳолати табиӣ изтиробро ба вуҷуд мебиёрад. Масалан, онҳо яке аз падараш яке аз модараш ягон бозича хариданро хоҳиш кардани буданд, онҳо пешакӣ фикр мекунанд, яке манро ҷамъ кунанд чӣ, яке ба ман иҷозат надиҳанд чӣ. ҳамин гуна фикрҳо дар кӯдакон изтиробро зиёд мекарданд. барои чӣ? Чунки талаботи онҳо қонеъ нагашта буд ва дастгирии эмотсионалӣ аз тарафи калонсолон онҳо нагирифта буданд ва ин чиз дар онҳо барои ба вуҷуд омадани изтироб сабаб шуда метавонад. ё ки нокомиҳо, танқид кардани кӯдак, кӯдаконро бо дигар кӯдакон муқоиса кардан, ҳамаи ин сабаби изтироб дар кӯдакон буда метавонад. яъне аз муҳит низ вобаста аст ҳолати изтиробнокӣ? бале, бале. дар бисёр маврид ҳама чизе ки дар кӯдакон ба вуҷуд меояд ин таъсири муҳит аст. таъсири генетикӣ ҳам буда метавонад, яъне ки волидоне ки дорои изтиробнокӣ ҳастанд, ҳолати изтиробнокии худро ба фарзандони худ мерос доданд, лекин ҳамин изтиробнокӣ то кадом андоза дар кӯдакон зоҳир шуданаш ин аз муҳит ва он шароите ки дар муҳит ҳаст аз ҳамон вобастагӣ дорад. саломат бошед. хуб, кадом амалҳо метавонанд ки изтиробнокиро дар кӯдакон то андозае коҳиш диҳанд? яъне ки волидон мушоҳида карданд ки фарзанданашон дар онҳо тарс вуҷуд дорад, андешаи худро гуфта наметавонанд, ё ки дар харидории ягон чиз онҳо ҳамеша дудила ҳастанд, ҳамеша аз фикру волидон вобастагӣ дорад. вақте ки волидон ҳамин гуна ҳолатҳоро дар фарзандони худ мушоҳида карданд, бояд ба ҳамин чиз аҳамият диҳанд, бояд ба фарзандони худ суол кунанд: оё ту аз чӣ метарсӣ? барои чӣ ба ман намегӯӣ? барои чӣ? ту дар ҳамин ҳолат чиро ҳис мекунӣ? ҳамин гуна саволҳо ки онҳо бояд ба фарзандони худ муроҷиат карданашон лозим аст ки то ҳама фарзандонашон ҳолати эмотсионалии худро пурра ки зоҳир карданашон дар кор. вақте ки кӯдакон ҳолати эмотсионалии худро зоҳир карда наметавонанд, эмоцияҳои манфиро дар ботини худ ҷамъ мекунанд, ин ҳолат изтироби онҳоро хеле зиёд мегардонад. аз ҳама тавсияи равоншиносие ки изтиробро коҳиш медиҳад, ин дастгирии эмотсионалӣ аз тарафи калонсолон аст. саломат бошед. вобаста ба ҳамин мавзӯъ як саволи бисёр наздик ворид шуда буд дар тӯли ҳафта ба мо. модаре савол карда буд ки писарам ҳангоми гуфтугӯ кардан, сухан гуфтан забонаш зуд мепечад, вале дар ҳолатҳои дигар, яъне шеър хондан ва ё китоб хондан чунин ҳолатро эҳсос намекунад ва ё ба ӯ рух намедиҳад. сабабгори ин метавонад изтироб бошад? бале, бале. чунки кӯдак пеш аз оне ки ягон суханро ба мо иброз кардан, онҳо хеле дар майнаи сари худашон ин фикрҳоро хеле зиёд фикр мекунанд, натиҷаашро пешгӯӣ мекунанд. чунки мо низ калонсолон ҳамин корро иҷро мекунем ки вақте ки ба ягон нафар бо ягон хоҳиш, илтимос муроҷиат кардани бошем, мо сценарийҳоро пешакӣ фикр мекунем. яке ӯ ба ман ҷавоби радро гӯяд, ман чӣ гуна реаксия нишон медиҳам, ё ки розӣ бошад, ман чӣ кор мекунам. кӯдакон низ ҳамин гуна ҳастанд. дар бисёр маврид вақте ки кӯдакон ҳама хоҳиши талаботҳои худро зоҳир карданд, аз калонсолон пахш карданд, онҳоро яъне ки талаботи онҳоро қонеъ накарданд, аз тарафи калонсолон дастгирии эмотсионалӣ нашуд ва дафъаҳои дигар вақте ки кӯдакон ягон хоҳиш талабот доранд, ё ки оддитарин суханро гуфтанда, онҳо аз реаксияи ҷавобии калонсолон хеле тарсу ҳарос доранд. барои ҳамин тарсида, фикр карда, ё ки хеле ҳамин суханонаш чӣ гуна ки модар иброз кардан, печида баён мекунанд суханро. инҷо ҳам сабабгори асосӣ худи волидайн? бале, худи волидайн ҳастанд. чунки вақте ки кӯдакон масалан дар 3 солагӣ дар кӯдакон давраи чарогӯякӣ ба вуҷуд мебиёяд. онҳо ҳама чизро мепурсанд. автобус барои чӣ мегардад?
افتاب از کجا میبراید، بارون برای چی میبارد، بارون از کجا میبارد. این گونه سوال ها رو در بسیار مورد والدین ما چگونه جواب میدن؟ من از کجا میدانم؟ رو با همسالانت، با اکاد یا که با ابد بازی کن، با من خلال نرسان. ولی کلان شوی خودت میفهمی این چیزها را. در مکتب خوندی باید به تو میفهمونن. همین گونه جواب ها میگردم. استا در کودکان شوق و ذوق دانستگیری هم پس میشود. طلبات ها نیز همین گونه است. کودک یک بار طلبات خود را با والدین پیشنهاد کرد، 2 بار 3 بار خواهش و طلبات های کودک وقتی که قانع نشدن، 4م 5م بار الکی کودک فکر میکند آیا من همین خواهش طلبات مرا والدین قانع میگردانند یا نه. саломат бошед бинандагони азизи телевизиони баҳористон. агар вобаста ба асабоният, инчунин изтироб ва дигар мавзӯъҳое ки умуман ба ҳаёти кӯдакон наврасон дахл дорад, махсусан ба ҳолати равонияшон, шумо метавонед тариқи рақамҳое ки айни ҳол намоён аст ба мо ирсол намоед ва мо ҳатман саволҳои шуморо ба равоншиносон дар барнома пешниҳод мекунем. ҳоло ба саволҳои дигари бинандагон мегузарем. модаре бо номи Саёҳат аз шаҳри Душанбе савол кардааст ки духтарам 7 сола аст ва бисёри вақтҳо дар хобаш гап мезанад. вақте ки бедор шуд гирья мекунад ва ба ғазаб меояд. аз нигоҳи равонӣ сабаби ин ҳолат дар чист ва ман дар ин ҳолат бояд бо духтарам чӣ гуна муомила намоям? хоб дар илми психология дар хоб, дар ҷарояни хоб сухан кардан ё ки хандидан ё ки гирья кардан дар бисёр маврид ин ҳолати табиӣ аст. барои чӣ? чунки дар вақте ки мо хоб ҳастем, майнаи сари мо он маълумотҳое ки дар давоми рӯз гирифт, он ҳиссиётҳо, эмоцияҳо, ҳама воқеъ ҳодисаҳоро коркард мекунад. баъд дар ҳамон ҷараёни коркард дар майнаи сари мо реаксияҳои гуногун ба вуҷуд омаданаш мумкин. ин реаксияҳо дар шакли сухан гуфтан, гирья кардан, дод задан ё ки ҳатто баъзи мавридҳо роҳ мегарданд кӯдакон дар хобашон ё ки механданд. ҳамин гуна реаксияҳои гуногунро нишон медиҳад. агар ин чиз на он қадар зараровар набошад, ин чиз ҳолати табиӣ аст. аз ин чиз ба хавотирӣ яъне ки афтидан лозим нест. лекин дар баъзи мавридҳо ҳастанд ки ин хеле тӯл мекашад, дуру дароз давом мекунад. дар ин маврид ҳатман ба мутахассисон муроҷиат кардан лозим. барои чӣ? чунки мумкин дар давоми рӯз ба кӯдак ягон фишори психологӣ буд, ягон ҳолатҳои эмотсионалӣ манфии зиёдро аз сар гузаронд ки ин чиз дар хоби кӯдак яъне ки нақши худро гузоштааст. ё ки маслан ба азияти равоншиносӣ ба волидон тавсия дода мешавад ки пеш аз хоб хуб аст ки телефонҳо, телевизор, компютер, планшетҳоро ба кӯдакон надиҳанд. барои чӣ? чунки дар вақти хоб он чизе ки мо пеш аз хоб 1-2 соат пеш аз хоб тамошо кардем, қабул кардем, хеле хуб корткард мешавад. барои ҳамин майнаи сар реаксияҳои тезитун ба ин чизҳо нишон медиҳад. хуб мешавад ки пеш аз хоб 2 соати пеш аз хоб кӯдакон ба бозӣ ё ки ба китобхонӣ ё ки бо волидон суҳбат кардан ки агар вақти худро гузаронанд, ин хоби онҳоро низ хеле солим мегардонад. баъд ба модари азиз тавсия медиҳем ки хоби кӯдаконро назорат кунанд, яъне ки кӯдакон бояд 7-8 соат хоб раванд. вақти хоб яъне ки то соати 10 шаб бояд кӯдакон аллакай хоб бошанд. 10 шабда вақти кӯдакони мо соати 12 шаб хоб мешавад. ҳатто баъзи кӯдакони мо ҳастанд ки соат то 1-2 шаб ба хоб мераванд. ин чиз ба ҳолати равонии онҳо хеле таъсири манфӣ мерасонад. дуюмаш ғизои солим. бояд кӯдакон ғизои солимро истеъмол кунанд. барои чӣ? чунки он ғизоҳое ки мо истеъмол мекунем пеш аз хоб, дар вақти хоби мо ҳар як организм, узвҳои дохилии мо он хӯрокҳоро ҳазм мекунанд. яъне дар ҳамин маврид ҳам вақте ки мо хӯрокҳои носолимро истеъмол мекунем, ба фаъолияти узвҳои дохилӣ ва дар ҳамин маврид ба фаъолияти майнаи сар чиз таъсири худро мерасонад. ба ин ба
صفت خوبی کودکان تاثیر خود را رساندنش ممکن است. اگر در وقتی که مادر دیدن که دخترچه گریه کرده ایستاده است، داد زده است، اون رو بیدار کردن لازم نیست، تنها اون رو آغوش گرفته آرام نمودن لازم. و در این مورد به کودک سوال دادن لازم نیست. تو چی را دیدی؟ از چی ترسیدی؟ برای چی این گونه ریاکسیون های نشان دادی؟ چون که کودکان آن ریاکسیون که در جریان خوب نشان میدن در بسیار موارد اون رو در خاطر نگاه نمیدارن، حتی نمیدانند چگونه ریاکسیون نشان داد. از همین لحاظ درست در همین مورد مناسبت کرده توانستن لازم. سوال های زیاد لازم نیست. تنها روز در دوام روز کودک با کدام مشغولیت ها مشغول بود، چه ها را از سر گذران، همین را تحلیل نمودن لازم می آید. سلامت باشید. به همین مانند مادر به ابراز نام نسب از دهه توگرک ناحیه واسه سوال کرده است که دخترم هنگام عصبانی شدن از خشم زیاد مویهای سرش را میکند. خواهش میکنم وابسته به این حالت مصلحت روانی دهید. یعنی این وابسته به موضوعی که در برنامه گذشته این رو پیگیری کرده بودم. مویکنی به خود ضرر رساندن یا که در علم پسیخولوژی آن را میگن اوتو اگریسیون، یعنی که خشمی که به خود شخص روانه کرده شده است. این در علم پسیخولوژی معمول است خیلی. و در کودکانی که تا 12 سالن در بسیار مورد این در جریان نه عصبانیت، در جریان اضطراب بسیارتر به مشاهده می رسد. چون که در حالت اضطراب کودکان ناخن‌های خود را می خواهند، بسیار مورد موی سر خود را می خواهند، یا که حتی حالت ها می شود که چگونه که این مادر ابراز کردن موی سرشان را می کنند. از چه حساب؟ از آن حسابی که کودکان خود را خیلی ناتوان حس می کنند. این حسیات ناتوانی را از بین بردن در کار. کودک وقتی که ناکامی های زیاد به دچار گردید، خود را ناتوان احساس کرد، همین گونه او هم خشم و غضبش را به خودش روانه میکنه. یعنی که از دست من هیچی نمی آید، من هیچ کار کرده نمی توانم. همین گونه حسیات های باطنی کودک را فرا میگیرد و در این نتیجه کودکان همین گونه ریاکسیون نشان میدن. برای همین با مادر عزیز توصیه داده می شود که یعنی که در همون فرزند در عائله موقع خود را داشتگیش را نشان دادن، دوستداری، مهر و محبت را نشان دادن لازم است. بعد با کودک طلبات زیاد ماندن لازم نیست. تو این را باید توانی، تو باید این را اجرا کنی. این کودکان از جهت پسیخولوژی حالی این گونه مسئولیت با آماده نیستند. از همین لحاظ یعنی که در اینجا تحلیل کردن لازم است که دخترچه کدام مورد همین گونه ریاکسیون جوابی نشان میدهد، کدام حالت در حالت مناسبت است، در حالت معاشرت است، یا که در حالت اجرا کردن نتوانستن یگان وظیفه، یگان سپارش است. همون مورد به نگاه کرده توصیه های پسیخولوژی داده می شود. اگر این حالت خیلی تیز تند باشد، خیلی زیاد اگر در این دخترچه مشاهده شود، به مادر توصیه داده می شود که با متخصصان کسبی حتما مراجعت نمایند. یک زن وابسته به برنامه اندیشه‌هایش را بیان نموده، خواهش نموده است که وابسته به حالت فراموش خاطر یک چند توصیه ها دهید، زیرا برخی نورسان و کلانسالان از این حالت نیز زیاد اذیت میکشند. و در عموم آیا فراموش خاطری به عصبانیت و اضطراب یگان نزدیکی دارد؟ البته نتیجه عصبانیت و اضطراب فراموش خاطری بوده میتواند. برای چی؟ یعنی که ببینید معاینه سر ما همیشه فکرهای منفی کتی بند است. ما از خود ما ناراضی هستیم، چون که عصبانیت سرچشمه اساسی که انسان از خود ناراضی هست، از خود قناعتمند نیست. این در این حالت ما به عصبانیت گرفتار میشه. چرا؟ چون که در مورد ضروری ریاکسیون ضروری نشان دادن نتوانستیم، خود رو حمایت کردن نتوانستیم، از همین حالت به عصبانیت آمدیم. اضطراب ناکی یعنی که ما در بسیار مورد حالا آن چیزهایی که روح نداده است آن رو فکر کرده الکی ما خود را به اضطراب وارد کردیم. اکنون ببینید که معاینه سر ما پر از فکرهای منفی است. الکی در معاینه سر ما جایی نیست که معلومات و اخبارات نو را قبول کند، آن را کارکرد کند. حتی همون معلومات های بوده را نیز درست کارکرد کرده نمیتواند. یعنی که در معاینه سر ما دو نقطه است، یکیش به خاطره کوتاه مدت، یعنی که یک قشر معاینه سر ما به خاطره کوتاه مدت جواب است، دیگرش به خاطره دراز مدت.
در بسیار مورد ما چیزها رو گوش میکنیم، میفهمیم، میشنویم، با چشمان خود میبینیم، لیکن با گذشت یک وقت مایه اون رو در خاطر داشته نمیتونیم. برای چه؟ چون که اون چیز در خاطر کوتاه مدت ما ایستاد و به خاطر دراز مدت نگذشت آن چیز. برای چی؟ چون که همین جریانی که از خاطر کوتاه مدت به دراز مدت گذشتن، در همین جریان معنی سر فونکسیون خودش رو اجرا کرده نتوانست، برای اینکه او با عصبانیت اضطراب مبارزه می‌برد و برای تحلیل کردن کارکرد کردن معلومات‌های گوناگون نو قوه نداشت معنی است. برای همینم با کلان سوالانی که در خود کودکان توصیه داده می شود که رژه روزی موافق یافتن در کار. بعد وقتی که ما فکرهای منفی در معنی ما شروع شد، ما کلمه ایست را استفاده میبریم و خود را با یگان مشغولیت نو یعنی که مشغول میکنیم. برای چه؟ در بسیار مورد وقتی که در ما فکرهای منفی پیدا شد، ما می نشینیم اون فکرهای دور و دراز فکر میکنیم و اما معنی سری ما پورا به همون چیز داده می شود. در این مورد خیلی خوب می شود که وقتی که ما از این جریان ایست میکنیم و خود را با دیگر کار مشغول میسازیم. در این مورد یعنی حالت رو عوض میکنیم. بله، حالت را عوض میکنیم و در اینجا در معنی سری ما از علاقه عوض تغییرات به وجود می بیاید. با جای فکرهای منفی علاقه معلومات های نو را معنی سری ما قبول میکند و کارکرد میکند. بعد در جریان خواندن یا که کارکرد معلومات ها وقت کردیم، مثلا ما 30 دقیقه برای خود ساعت را میمانیم وقت را و کتاب را میخوانیم در دوام 30 دقیقه. بعد می ایستیم 30 دقیقه آن چیزی که خواندیم اون را کارکرد میکنیم، فهمیدگی اون را میتوانیم در یک دفتر مخصوص بنویسیم. باز بعد 30 دقیقه بعد 30 دقیقه دیگر میخوانیم و باز خواندگی اون را تحلیل میکنیم. همین گونه مثلا ما میتوانیم فراموش خاطری را برطرف کنیم. سلامت باشید. فکر میکنیم که خود موضوع فراموش خاطری یک موضوع مکلم و دامنه‌دار است و البته کوشش میکنیم که در برنامه‌های آینده وابسته به این موضوع دوباره یعنی که صحبت داشته باشیم با روانشناسان و با سوال‌هایی که از جانب بینندگان پیشنهاد میشن پاسخ گردانیم. خوب، میگذاریم به قسمت دیگری سوال‌ها. آیا عصبانیت و اضطراب با کودکی در بطن مادر بوده تا کدام اندازه تاثیر دارد؟ اگر گویم که 100% اگر گویم حالت اموشنالی مادر حامله با جنینی که در بطن او است تاثیر خیلی کلان میرساند. چون که اون احساساتی که مادر اثر میگذراند، مثلا در حالت عصبانیت است، اضطراب است، استرس است، در خون مادر هورمون کورتیزول یعنی که هورمون استرس است زیاد می شود و این چیز با یاری همراهی با کودک می گذرد و در خود بطن کودک نیست، در خود کودک نیست یعنی که هورمون استرس پیدا می شود علاقه در بطن مادر بوده ایستاده. در بسیار مورد از جهت طبی میگویند که وقتی که کودک در حالت گریه قرار دارد، در حالت عصبانیت در حالت اضطراب قرار دارد، میگن با کودک همون هوایی که با یاری خون یعنی که همراهی کودک قبول میکند، همین چیز در آنها تنقیصی پیدا می شود و در کودکان گیپاکسی به وجود میاد. یعنی که گیپاکسی چیز از حسابی که مادر ناراحت است، کودک هم ناراحت می شود و بسیار به جنبش می آید و ناف کودک در گرد گردن خود کودک میپیچد و این چیز در بسیار مورد به کودکان ضرر منفی را آورده میرساند. با این چیز با فعالیت معاینه سری آنها، با فعالیت دل و رگ ها حتما بعد تولد تاثیر خود را میرساند. یک ساحه پسیخولوژی است که پسیخولوژی پریناتالی میگویند. این در این ساحه انکشاف پسیخولوژی جنین در بطن مادر آموخته می شود. همه تحقیقات هایی که در این ساحه گذرانده شدن ثابت می نمایند که حالت ایموشنالی، حالت فیزیولوژی، همه گونه حالت مادر و جنینی که در بطن او است تاثیر خود را میرساند. غذایی که مادر استعمال میکند، مثلا خواب چگونه مادر خواب میرود، حالت ایموشنالی مادر چگونه است، سالمی فیزیولوژی جسمانی مادر چگونه است، همه همین پوره و جنینی که در بطن او است تاثیر خود را میرساند. یعنی علاقه در حالتی که کودک در بطن مادر است، بعضی بیماری ها از سبب عصبانیت، اضطراب و یا اینکه استرس یا یا استرس یا استراب یا یا استرس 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 یا است
آیا ترس الکی شکل میگیره؟ بله بله. مثلا در بسیار موارد ما در نوزادان خیلی گریانچکی از حد زیاد را مشاهده میکنیم. اگر از جهت پسیخولوژی گیریم در همه کتاب هایی که به ساحه پسیخولوژی پریناتالی پسیخولوژی بچگانه نوشته شده، هم از جهت علمی طبی هم از جهت پسیخولوژی در آنجا قید می شود که کودکان باید 23 ساعت خود را با خواب میگذرانند در دوره نوزادی. اگر از مشاهده های امروزه نشان میدهد که کودکان نوزاد ما 23 ساعت بیدار هستند، نه خواب هستند. برعکس است. این برای چه؟ این از همون فعالیت سیستم عصبی آنها وابستگی دارد. در سیستم عصبی ما دو حالت است. این در هیجان و در بازداری بودن است. یعنی که در بازداری چی است؟ در حالت آرامی ما است. در حالت هیجان بودن چی است؟ یعنی که در حالت حساسیت ما است و ایموسیه های گوناگون داده شدن ما است. در کودکان از حساب کنیم این حالت ایموشنالی مادران که نااستوار است در بسیار موارد در سیستم عصبی آنها همیشه در هیجان قرار دارد، نه در بازداری. برای همینم بسیار وقت در نوزادان ما همون گریه بسیار، حالت ناآرامی بسیار رو ما امروزها خیلی مشاهده میکنیم. حتی این رو متخصصان ساحه پدیاتری، یعنی که بیماری های کودکان نیست، این چیز را تصدیق می نمایند. امروزها از مادران جوان خیلی شکایت های زیاد را میشنویم که فرزند من خیلی گریانچک است. وقتی که ما به دکتر مراجعت کردیم با آنها تشخیص به اصطلاح چریپنای دولینی را گذاشتند که یعنی که در فرزند شما همین گونه حالت مشاهده می شود. این چیز در نوزادان خیلی زیاد، حتی 90% نوزادان ما همین گونه حالت قرار دارد. برای همین هم با مادران توصیه داده می شود که در جریان حامله‌داری حالت ایموشنالی خود را خیلی استوار نگاه دارند. این خیلی دشوار است چون که در ارگانیسم مادر تغییرات هورمونالی به وجود می بیاید، ایموسیه ها تست تغییر می یابد. برای این از محیط، از خانواده، بسیار مورد از شوهران عزیز وابستگی دارد که محیط سالم را برای زنان خود و برای فرزندی که در بطن او است تامین نمایند. برای خوب شدن حالت روانی، کاهش دادن غضب، عصبانیت، اضطراب و عموما برای تشکیل یک حالت خوبی روانی در بین کودکان و رسان و دیگر قشرهای جامعه از چی باید سر و کار بگیریم امروز؟ از همه گویم که اصول معمول ترین این دستگیری ایموشنالی است. یکدیگر را تنقید نکردن، از یکدیگر کمبونی نگفتن، یکدیگر را با دیگران مقایسه نکردن. یعنی که ما درست درک کرده توانیم که برای چه فرزند ما عصبانی است، برای چه همسری ما عصبانی است، همین رو کوشش کنیم درست درک کنیم. ما همیشه با فرزندان میگویم ما تو را با همه چیز تامین کردیم، چی کمبودی داری؟ یا که شوهران با همسران خودشان میگن که در خانه می نشینی، همه چیز هست در خانه، من تو را همه چیز کتی تامین کردم، لیکن اما من از کار برگشتم همیشه طبیعت خیره است، یا که تو در حالت عصبانی قرار داری، تو چی کمبودی داری؟ همیشه اطرافیان همین گونه سخنان که مراجعت میکنن، لیکن این خیلی نادرست است. برای چه؟ چون که حالت ایموشنالی ما از قانع شدن طلبات های فیزیولوژی ما وابستگی ندارد. حالت ایموشنالی ما از قانع شدن طلبات های ایموشنالی ما وابستگی دارد. نوابستن ما کودک هستیم، ما کلانسال هستیم، همیشه به دستگیری ایموشنالی احتیاج داریم. دستگیری ایموشنالی چی است؟ یعنی که ایموسیه، حسیات دیگران رو درست درک کرده توانستن و درست در همون مورد به آنها یک دستگیری ایموشنالی درست رو پیشنهاد کرده توانستن. یعنی که من با تو هستم، من به تو کمک میرسم. مثلا وقتی که کودک عصبانی است ما میگویم من دیده استادم که تو خیلی عصبانی هستی، تو خیلی با غضب اومده، بیا کنی ببینیم برای چی این خیلی شد، بیا کمی صحبت کنیم. کنی والدان همین گونه اصول را استفاده برن مشاهده کنن که کودکانشان چگونه تغییر مییابد، چگونه آنها از آن خوشحال میشوند که والدان آنها را اعتراف کردن و گوش کردن. این چیز به کلانسالان نیز لازم است. وقتی که ما دیدیم که خواه وی شوهر باشد، خواه وی زن همسر باشد که در حالت همین اضطراب یا که عصبانیت قرار دارد، همیشه باید بپرسیم یکدیگر را که برای چی این گونه؟ بیا من تو را میشنوم،
بیا یک جای کوشش میکنیم مشکلی پیش آمده را حل کنیم. حتی همین مشکلی حل نشود هم همین دو سخنی که ما میگوییم علاقه حالت روحی امون شخصی که در رو برای ما هسته علاقه اون را تغییر میدهد. پس انجام دادن کدام عملها باز میتواند که به حالت روانی مخصوصا کم کردن عصبانیت مساعدت کند؟ بسیار مورد خوراک سالم باشد، خواب با معیار باشد، یعنی که 7-8 ساعت باشد. بعدا سیر و گشت در هوای تازه. برای چی؟ چون چگونه که ما بسیار در هوای تازه سیر و گشت میکنیم همین گونه گردش خون در ما خیلی خوب میشه. این با خوب شدن حالت اموشنالی ما با وجود آمدن ادرنالین یا قوه انرژی با خود خواست یعنی که سبب شده میتواند. اینچنین یعنی که یک جای یگون کار را اجرا کنم. مثلا کودک باشد یک جای خوراک تمام آماده کردن کودک شرط نیست به دست کودک کورچه دادن شرط نیست. بسیار مورد والدان میترسن که کورچه میدهم یا که در نزد آن دیگ و سوختنش ممکن ضرر رسانده است. نه آن گونه آن را به همون جریان وادار کردن در کار که ضرر نرسانده. مثلا همون سبزیجات را آورده دادن یا که آن را شستن یک جای فعالیت کردن. در عائله باشد همیشه سر دسترخوان یک جای نشسته. وقتی که سر دسترخوان نمیشتیم با والدان توصیه داده میشه که تلفن های خود را استفاده نبرند. بله مشکلاتی که امروز داغ روز است. بله داغ روز است. هم اگر بنشینن در سر دسترخوان دست جمعانه صحبت کنن روز چگونه گذشت، مثلا پدر نقل میکنن مادر نقل میکنن، فرزند همون چیز را مشاهده کرده و هم یاد میگیره، دفعه دیگر فرزند نیز نقل میکنن. امروز در مکتب این گونه شد یا که حتی کودکانی سنی تا مکتب ما در باغچه من اینو ساختیم این چیز رو از یاد کردیم یا که من این گونه حالت شد همه اون رو نقل میکنن. این چیز هم برای با وجود آمدن همدیگر فهمی، محیط سالم عائله و پس شدن عصبانیت، برطرف کردن اضطراب ناکی خیلی یک سبب خوب شده میتونه، سرچشمه خوب شده میتواند. سلامت باشید. تشکر زیاد برای توصیه‌هایتون. بزرگ میگوید که فرزندان پیری ما میباشند. تربیت خوب پیری خوشبختانه ما و تربیت بد غم و اندوه ما و گناه ما در نزد تمام آدمان و تمام جامعه است. پس هر یک کوشش و عملی که امروز والدان میکنند حتما نتیجه آن را پیش از همه خود آنها برداشت میکنند. پس باید امروز اصلاح شد. سلامت باشید. و بینندگان عزیز تلویزیون باورستان یادرس میشویم که برنامه امروزه ما وابسته به موضوع عصبانیت، اضطراب در بین کودکان نورسان بود که طول چند لحظه با شما بودیم. البته وقت در برنامه کوتاه است. ما کوشش میکنیم که من بعد نیز باز وابسته به این موضوع برگردیم چون موضوع داغ روز است. بینندگان گرامی اگر شما نیز وابسته به حالت روانی کودکان و نورسان سوال درخواست دارید میتوانید به ما ارسال نمایید. ما البته در برنامه‌های آینده با روانشناسان سوال‌های شما را پیشنهاد میکنیم. و امروز به سوال‌های ما و شما پاسخ دادن آموزگار فاکولته پسیخولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی، روانشناس زرینه رستم و خوش آمدید. بینندگان گرامی اینجا نشر نوبتی برنامه مسیر تربیه به انجام می رسد. تا برنامه های آینده سلامت و سربلند و سعادتمند باشید. خیر.